أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. دعائے کمیل کا آغاز کیا جا رہا ہے. آپ کے سامنے اسکرین پر ہم شیئر کر رہے ہیں اس دعا کو. آپ سے گزارش ہے کہ ہمارے ساتھ پڑھیے گا. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء فخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء. تیری عظمت کا واسطہ جس نے ہر شے کو پر کر دیا ہے. وبسلطانك الذي على كل شيء. تیری سلطنت کا واسطہ جو ہر چیز سے بلند ہے. وبوجهك الباقي بعد فناء كل شيء. تیری ذات کا واسطہ جو ہر چیز کے فنا ہو جانے کے بعد بھی باقی رہے. وبأسمائك التي ملأت أركان كل شيء. اور تیرے ناموں کا واسطہ جنہوں نے ہر چیز کے اجزاء کو پر کر دیا ہے. وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء. يا نور يا قدوس يا نور يا قدوس يا أول الأولين ويا آخر الآخرين. اللهم اغفر لي الذنوب التي تهتك العصام. اللهم اغفر لي الذنوب التي تنزل النقم. میرے گناہ معاف کر دے جو عذاب کو نازل کراتے. اللهم اغفر لي الذنوب التي تغير النعم. ضائع و گناہ بخش جن سے نعمتیں ظاہر ہوتی ہیں. اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء. میرے گناہ معاف کر دے جو دعاؤں کو روک لیتے. اللهم اغفر لي الذنوب التي تقطع الرجاء. گناہ معاف کر دے جیسے مصیبتیں نازل ہوتی ہیں امیدیں ختم ہو جاتی ہیں. اللهم اغفر لي الذنوب التي تنزل المنى. اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأتها. اللهم إني أتقرب إليك بذكرك واستشفع بك إلى نفسي وأسألك بجودك أن تدنيني من قربك وأن توزعني شكرا
وأن تلهمني ذكرك. اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع. اللہ میں سوال کرتا ہوں جھکے ہوئے اور گرے ہوئے اور ڈرے ہوئے شخص کی طرح، أن تسامحني وترحمني، کہ مجھ سے چشمپوشی فرما رحمتوں کا نازل کر، وتجعلني بقسمك راضيا قانعا وفي جميع الأحوال متواضعا. اللهم وأسألك سؤال من اشتدت فاقته عن ظلمك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانك وعلى مكانك وخفي مكرك وظهر أمرك وغلب قهرك وجرت قدرتك ولا يمكن الفرار من حكومتك. اللهم لا أجد لذنوبي غافرا. خداوندا تیرے سوا میں کسی کو نہیں پاتا جو میرے گناہوں کو بخش دے. ولا لقبائحی ساترا، میری برائیوں کو چھپانے والا تیرے سوا کون ہے. ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيرك. لا إله إلا أنت سبحانك وبحمدك. ظلمت نفسي ظلمت نفسي وتجرأت بجهلي. خدا میں نے اپنی جہالت کی وجہ سے بڑی جرأت کی ہے. وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اللهم مولاي كم من قبيح سترته وكم من فادح من البلاء أقلته وكم من عثار وقيته وكم من مكروه دفعته وكم من ثناء جميل لست أهلا له نشرته. اللهم عظم بلائي وعفرت بي سوء حالي وقصرت بي أعمالي وقعدت بي أغلالي وحبسني عن نفعي بعد آمالي وخدعتني الدنيا بغرورها ونفسي بجنايتها ومثالي. يا سيدي فأسألك بعزتك ألا يحجم عنك دعائي سوء عملي وفعالي ولا تفضحني بخفي ما اطلعت عليه من سري ولا تعاجلني من عقوبة على ما عملته في خلوتي. خدا مجھے سزا دینے میں جلدی نہ کرنا وہ کام جو میں نے خلوتوں میں کیے. من سوء فعلی وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي. وكن اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا وعلي في جميع الأمور عطوفا. إلهي وربي من لي غيره أسأله كشف ضري والنذر في أمري. إلهي ومولاي أجريت علي حكما اتبعت فيه هوى نفسي ولم أحترس فيه من تدين عدوي فغرني بما أهوى وأسعده على ذلك القضاء فتجاوزت بما جرى علي من ذلك بعد حدودك وخالفت بعض أوامرك. ولك الحجة علي في جميع ذلك ولا حجة لي فيما جرى علي في قضاءك وألزمني حكمك وبلاغك. وقد أتيتك يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي معتذرا نادما
منكسرا مستقيلا مستغفرا منيبا مقرا مذعنا معترفا میں تائب گناہوں کا اقرار کرتے سرنگو اقبال جرم کرتا ہوں لا جدو مفرا مما کان منی یہ جو کچھ مجھ سے ہوا ہے نہ اس سے فرار کی کوئی جگہ ہے ولا مفزعن توجہو الیہ فی امری غیر قبولک حضری وادخالک ایایا فی سعت من رحمتک اللہم فاقبل عذری وارحم شدت ضری وفکنی من شد وثاقي يا رب ارحم ضعف بدني يا رب ارحم ضعف بدني ورقة جلدي ورقة عظمي يا من بدأ خلقي وذكري وتربيتي وبري وتغذيتي أبني لابتداء كرمك وسالف برك بي يا إلهي وسيدي وربي أتراك معذبي بنارك معنى توحيدك أبعد من طمع علي قلبي من معرفتك وليج به لساني من ذكرك واعتقده ضميري من حبك أبعد صدق اعترافي ودعائي خاضعا لربوبيتك هيهات أنت أكرم من أن تضيع من ربيت أو تبعد من أدنيت أو تشرد من أهويت أو تسلم إلى البلاء من كفيته ورحمت وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه قرت لعظمتك ساجدا وعلى ألسن نطقت بتوحيدك صادقا وبشكرك مادحا وعلى قلوب اعترفت بإلهيتك محققا وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعا وعلى جوارح سعت إلى أوطان تعبدك طائعا وأشارت باستغفارك مذعنا هكذا الظن بك ولا أخبرنا بفضلك يا كريم يا رب يا كريم يا كريم يا رب أنت تعلم ضعفي القليل من بلاء الدنيا وعقوباتها وما يجري فيها من المكاره على أهلها على أن ذلك بلاء ومكروه قليل مكفوم يسير بقاء قصير مدته فكيف احتمالي لبلاء الآخرة وجليل وقوع المكاره فيها وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله لأنه لا يكون إلا عن غضبك وانتقامك وسخطك فهذا ما لا تقوم له السماوات والأرض يا سيدي فكيف بي وأنا عبدك الضعيف الذليل الحقير المسكين المستكين يا إلهي وربي وسيدي ومولاي لأي الأمور إليك أشكو ولما منها أضج وأبكي لأليم العذاب وشدته أم لطول البلاء ومدته فلئن صيرتني للعقوبات مع أعدائي فجمعت بيني وبين أهل بلائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك
فهب لي يا إلهي وسيدي ومولاي وربي صبرت على عذابك فكيف أصبر على فراقك وهب لي صبرت على حر نارك فكيف أصبر عن النظر إلى كرامتك أم كيف أسكن في النار ورجائي يفوت فبعزتك يا سيدي ومولاي أقسم صادقا لئن تركتني ناطقا لأضجن إليك بين أهلها ضجيج العاملين ولأصرخن إليك صراخ المستصرخين ولأبكين عليك بكاء الفاقدين ولا أنادينك أين كنت يا ولي المؤمنين يا غاية آمال العارفين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا غياث المستغيثين يا حبيب قلوب الصادقين ويا إله العالمين أفتراك سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته وضاق طعم عذابها بمعصيته وحبس بين أطباقها بجرمه وجريرته وهو يضج إليك ضجيج مؤمل لرحمته ويناديك بلسان أهل توحيدك ويتوسل إليك بربوبيتك يا مولاي فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمك أم كيف تؤلمه النار وهو يحمل فضلك ورحمتك أم كيف يحرمه لهيبها وأنت تسمع صوته وترى مكانها أم كيف يشتمل عليه زفيرها وأنت تعلم ضعفها أم كيف يتقلقل بين أطباقها وأنت تعلم صدقها أم كيف تزجره ضبانيتها وهو يناديك يا رب أم كيف يرجو فضلك في عتقه منها فتتركه فيها أيها ما ذلك الظن بك ولا المعروف بفضلك ولا مشبع لما عملت به الموحدين من برك وإحسانك وباليقين أقطع لولا ما حكمت به من تعذيب جاحدك وقضيت به من إخلاد معاندك أجعلت النار كلها بردا وسلاما وما كان لأحد فيها مقرا ولا مقاما لكنك تقدست أسماؤك أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين وأن تخلد فيها المعاندين وأن تجل ثناؤك قلت مبتدئا وتطولت بالإنعام متكرما أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون إلهي وسيدي فأسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي حتمتها وحكمتها وغلبت من عليه يجريتها أن تهب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبته وكل قبيح أسررته وكل جهل عملته كتمته أو أعلنته أخفيته أو أظهرته وكل سيئة أمرت بإطمانها الكرام الكاظمين الذين وكلتهم بحفظ ما يكون مني وجعلتهم شهودا علي مع جوارحي وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم
وبرحمتك أخفيت وبفضلك سترت، وأن توفر حظي من كل خير أنزلت أو إحسان فضلت أو بر نشرت أو رزق بسطت أو ذنب تغفره أو خطأ تستره. يا ربي يا ربي يا ربي يا ربي يا إلهي وسيدي ومولاي ومالك رزقي، يا من بيده ناصيتي، يا عليما بضري ومسكنتي، يا خبيرا بفقري وفاقتي. يا ربي يا ربي يا ربي يا ربي يا رب، أسألك بحقك وقدسك وأعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي في الليل والنهار بذكرك معمورا وبخدمتك موصولا وأعمالي عندك مقبولا، حتى تكون أعمالي وأورادي كلها وردا واحدا، وحالي في خدمتك سرمدا. يا سيدي يا من عليه معولي، يا من إليه شكوت أحوالي. يا ربي يا ربي يا ربي يا ربي يا قوم على خدمتك جوارحي، واشدد على العظيمة جوانحي، وأبلي الجد في خشيتك والدوام في الاتصال بخدمتك، حتى أسرع إليك في ميادين السابقين وأسرع إليك في المبادرين، وأشتاق إلى قربك في المشتاقين، وأدنو منك دنو المخلصين، وأخافك مخافة المؤمنين، وأجتمع في جوارك مع المؤمنين. اللهم ومن أرادني بسوء فأرد معبود جو मेरे लिए बुराई का इरादा करे उसके लिए ऐसा ही कर, वमन कादनी फकीर मेरे साथ मदद करे उसके साथ वैसा ही कर, वजअलनी मिन अहसन अबीदिक नसीबा عندك وأقربهم منزلة منك وأخصهم زلفة لديك، فإنه لا ينال ذلك إلا بفضلك، وجدني بجودك واعتب علي بمجدك، واحفظني برحمتك، واجعل لساني بذكرك لهجا، وقلبي بحبك متيما، ومن علي بحسن إجابتك، وأقلني عثرتي واغفر ذلتي، فإنك قضيت على عبادك بعبادتك وأمرتهم بدعائك وضمنت لهم الإجابة، وإليك يا ربي نصبت وجهي، وإليك يا ربي مددت يدي. मैंने तेरे आगे हाथ फैलाया है, وبعزتك استجب لي دعائي، तो अपनी इज्जत की दुआएं मेरी दुआ कबूल फरमा, وبلغني منايا और मेरी तमन्नाओं को बदला, वला तक़ता मिन फ़ज़लिक अना जाई, और अपने फज़ल से लगी मेरी उम्मीद को न तोड़ना, वक़्फ़िनी शर्रल जिन्न वल इंसी मिन आदाई, मेरे दुश्मनों में जो जिन और इंसानों में से उनके शर से मुझे महफूज फरमा ले। या सरीअ रिज़ा या सरीअ रिज़ा, सब मिलके या सरीअ रिज़ा या सरीअ रिज़ा, मैं जल्दी राज़ी हो जाने वाला, इग़फ़िर लिमन ला यमलिकु इल्ला दुआ, मुझे बख्श दे दुआ के सिवा कुछ नहीं रखता, फ़इन्नका फ़अालुन लिमा तशा, ये यकीनन तू चाहता है कर सकता है। या मन इस्मुहु दवा, है वो जिसका नाम दवा है, व ज़िक्रुहु शिफ़ा, मरीजों के लिए जिसका ज़िक्र शिफ़ा है।
وطاعته غنا، جس کی اطاعت توانگری، رحم راس ماله الرجاء وسلاحه البكاء، یا سابغ النعم یا دافع النقاب، یا نور المستوحشین في الظلام، یا عالم لا يعلم، صل على محمد وآل محمد وافعل بما أنت أهل، صلى الله على رسول والأئمة الميامين من آله وسلم تسليما كثيرا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. باب الحوائج کے بارے میں دو جملے عرض کرنا چاہتا ہوں. کربلا میں دو ہستیاں باب الحوائج ہیں، شہزادہ علی اصغر علیہ السلام، باب الحوائج ابو الفضل عباس علیہ السلام. یقین فرمائیے گریہ کرنے کے لیے فقط یہ نام کافی ہے. کوئی اصغر کی ماں کے دل سے پوچھے، جب ایک بچہ شام میں مر گیا، ایک بچی شام میں مر گئی، ایک بچہ کربلا میں ذبح ہو گیا. ہائے ہائے ہائے. روایت میں ملتا ہے، علماء گویا بیان فرماتے ہیں جب بی بی شام کے زندان سے بھی نکلتی تھی تو نکل نہیں پاتی تھی، کہتی تھی میری بچی کی قبر یہاں پر ہے. ہائے ہائے ہائے. صدائے بلند ہے بابلا. شہزادہ علی اصغر علیہ السلام کا صدقہ. کتنے مومنین ہیں کہ جو دعاؤں کو لکھ رہے ہیں، ہمارے سامنے دعائیں لکھی بھی آ رہی ہیں. اللہ جانے کس کس نے کہا ہم سے امید لگا کر بیٹھا ہے کہ انشاءاللہ مومنین دعاؤں میں یاد رکھیں گے. ذرا سوچو اس ماں کے دل سے کہ جس کی چھوٹی بچی کی قبر ہے وہ چھوڑ کر جا رہی ہے. اللہ اکبر. اور پھر جب یہ اور میرا دل یہ کہتا ہے کہ رباب نہ جاتی کبھی زندان شام سے اگر ایک بچے کی قبر کربلا میں نہ ہوتی. وہ تو سکینہ سے بھی چھوٹا تھا علی اصغر. یہ ماں وہاں پہنچی، شام میں ایک بچی سے ودا ہوئی اور پھر کربلا پہنچی اپنے علی اصغر کے پاس. اور یہی وہ وقت ہوگا نا، ایک روایت یہی کہتی ہے کہ اسی چہلم کے موقع پر جب بیویاں پہنچی اس وقت سروں کو ملحق کیا گیا جسم سے. کلیجہ پھٹ رہا ہے عزیزوں کیسے جملہ کا. باقی سر تو ملحق یقیناً وہ بھی بڑی مصیبت ہے، بڑے مصائب ہے. شہزادہ قاسم کا سر ان کے پامال بدن سے ملحق ہونا، علی اکبر کا سر ان کے جسم نازنین سے ملحق ہونا، حسین ابن علی کا کٹا ہوا سر. لیکن سب سے سخت منزل ہوگی جب ایک چھوٹا سا ننھا سا ایک 6 مہینے کے جسم کے ساتھ جب ملحق ہوا. اللہ کوئی سوچ سکتا ہے کہ 6 مہینے کا لاشا بے سر کا لاشا ہو ماں کے سامنے. بے سر کا لاشا ہو، اور پھر ماں نے کس دل سے اپنے بے سر کے بچے کے ساتھ اس کٹے ہوئے سر کو ملحق کیا ہوگا. اور کہا ہوگا بیٹا علی اصغر گھبرانا نہیں، اس دشت کربلا میں تیرا بڑا بھائی علی اکبر بھی موجود ہے، تیرا بھائی قاسم بھی یہی موجود ہے، تیرے چچا ابو الفضل عباس بھی فرات کے پاس ہے. اور اے بیٹا علی اصغر تو اپنے بابا کے سینے پر قیامت تک رہے گا. یہاں بیٹے آخری جملہ کہہ رہا ہوں بس، اب تاہم بیان نہیں، ایام عذابی ختم ہوئے لیکن محسوس ایسا ہوتا ہے جیسے وہ غم سینوں میں ابھی تک تازہ ہے. اسی طرح سے محسوس ہو رہا ہے. یقین جانو جو دل کی کیفیت ہے وہی زبان پر آ رہی ہے، اس سے زیادہ کچھ نہیں ہے. یا باب الہوائی شہزادہ علی اصغر علیہ السلام. اصغر کی ماں نے تسلی دی ہوگی اصغر کو کہ اے بیٹا علی اصغر تیرے بابا تیرے ساتھ یہاں پر ہے. لیکن سکینہ کو کیا تسلی دی ہوگی؟ زندان شام سے ہم جا رہے ہیں، دل کہتا ہے سکینہ سے کہا ہوگا بیٹی تو بھی گھبرانا نہیں، بس کچھ ہی دنوں میں تیری پھوپھی زینب پھر سے شام آئے گی دوبارہ، ان کا مزار یہی بنے گا، تیری پھوپھی کی قبر یہی بنے گی. شاید یہی مصلحت رہی ہو کہ ام المصائب بی بی زینب کبریٰ دوبارہ سے شام میں پلٹی.
اس درخت کے سائے میں بیٹھ کر ماتم کرتی تھی جہاں حسین کا کٹا ہوا سر لٹکایا گیا تھا. مظلوم یا سیدہ سلام اللہ علیہ. کیا مقدر ہے سیدہ اور ان کی بیٹیوں کا. سیدہ مدینے میں تازیانے کھاتی رہی، بیٹیاں کوفہ اور شام میں تازیانے نہیں، بیلچا مارا گیا بی بی زینب سلام. مجھے معاف کر دیجئے گا، مجھے پتا ہے جتنے مومنین گھروں میں سن رہے ہیں ان کی بھی ایک ایسی رقت کی کیفیت ہوگی، اس لیے کہ جو چند مومنین یہاں پر ہیں سبھی دھاڑے مار مار کر رو رہے ہیں، بالخصوص سادات کرام، اما سادات شہزادی زینب سلام اللہ علیہا. دلوں کو کربلا لے کر چلے، السلام علیکہ یا ابا عبداللہ وعلی الارواح التي حلت بفنائك السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين